مرحبا بكم من جديد. خلال هذا الفيديو سنتعرف مكونات الجملة في اللغة الفرنسية وكيف يتم تركيبها. لذلك تابع معنا الفيديو إلى الأخير لتتمكن من صياغة جمل بكل سهولة. لنتابع الدرس الآن. لدينا هذه الجملة: سمير mange une pomme. سمير أكل تفاحة. مكونات هذه الجملة: نون ماسكولين يعني اسم مذكر اللي هو دوره الفاعل اللي هو لو سوجي، ثم mange اللي هو ان فيرب فعل إلى المصرف إلى الحاضر اللي هو لو بريزون والأصل ديالو مونجي لو إغ على فان، ثم اون بوم اللي هو نون فيمينا اللي هو اسم أو اسم مؤنث ويلعب دور الكومبليمون اللي هو المتمم ديال الجملة أو ما يسمى بالمفعول به. لنمر الآن إلى طريقة كتابة الجملة بطرق أخرى. Que fait سمير؟ يعني ماذا يفعل سمير؟ Il mange une pomme. Il تعوض سمير. Donc il هو ضمير يعوض لنا سمير. Que fait سمير dans la cuisine؟ سمير mange une pomme dans la cuisine. Que fait سمير؟ ماذا يفعل سمير dans la cuisine؟ Donc سمير mange une pomme dans la cuisine. قمنا الآن بتمديد الجملة وتطويرها وجعلها جعلها طويلة. سمير mange une pomme dans la cuisine. أضفنا dans la cuisine. Donc سمير toujours c'est le sujet اللي هو الفاعل أو اللي كيتسمى le groupe nominal. ثم mange هو فعل ديال l'action فعل الحركة mange. une pomme اللي هو complément direct مفعول به. dans la cuisine c'est le complément indirect يعني جار ومجرور أو ظرف مكان يعني le complément indirect. إذا هنا مكونات الجملة الآن هو السوجي. ضروري من لو سوجي يقدر يكون اسم سمير أو لو شا أو أي اسم، ثم لو فيرب ثم لو كومبليمون. الآن نمر إلى لو نون الاسم. يتكون من قسمين: فيمينا اللي هو مؤنث أو ماسكولين اللي هو مذكر. الأسماء المؤنثة تبدأ بلا أو لا une بحال femme, une femme, une maison, une mosquée, la lune, la vache, la chance. الأسماء المذكرة مذكر تبدأ ب le أو لا un homme, un arbre, le jardin, un jardin, le soleil, le mouton, un mouton, le résultat, un résultat. هنا لكي نميز بين الاسم المؤنث والاسم المذكر. ثم نمر الآن إلى الضمائر أو كيف يمكننا تعويض اسم أو لو سوجي اللي هو الفاعل بضمير معين بدون كتابة الاسم لتفادي التكرار. عندما نريد أن لا نكرر اسم سمير يمكننا تعويضه بضمائر شخصية تسمى les pronoms personnels. Les pronoms personnels en français كاينين je اللي هو ضمير ديال أنا moi، je travaille يعني أشتغل، je mange أأكل، je cherche أبحث. إذن دائما أنا الضمير هو أنا moi. je vends أبيع، je joue ألعب، j'achète الآن كتبت بدون je كتبت بدون e لأن لدينا je achète لدينا التقاء ديال حرفين e مع a اللي هما لي فويل، لذلك يتم يعني مسح e يعني لا نحذف e ويبقى مكانه أبوستروف الفاصلة في الأعلى ويقرأ بسهولة j'achète. صعوبة القراءة je achète نقول j'achète، je cherche je travaille j'achète. إذن je هو أول ضمير في اللغة الفرنسية اللي هو يقصد به أنا أفعل je travaille je cherche je mange j'écris etc. وهكذا. الآن لدينا
moi je travaille. أنا أشتغل. moi je travaille. ولكن يمكننا يعني اختصار الجملة ونقول je travaille أشتغل الآن اللي هو لو بريزون الحاضر je travaille أو moi je travaille. عندما يسألك شخص معين ماذا تفعل تقول له moi je travaille أنا أشتغل أو بخلاصة نقول je travaille أشتغل. moi je mange أو لا je mange. نمر إلى الضمير الثاني اللي هو tu يقصد به أنت المخاطب. أنت تخاطب شخص أمامك وهو شخص وحيد يمكن أن يكون مذكر أو مؤنث. نقول مثلا نأخذ فعل اللي هو pouvoir اللي هو الاستطاعة تقول له tu peux أنت تستطيع. toi tu peux أو لا tu peux تستطيع. peu تم تصريفه لأن الأصل ديال الفعل هو أصل الفعل هو pouvoir ولكن لا يمكن أن نقول tu pouvoir يتم تصريف الفعل حسب tu peux tu peux أو نقول أنت تستطيع toi tu peux. وفي الحديث لا نقول toi tu peux نقول فقط tu peux تستطيع. نمر إلى الضمير الثالث اللي هو il بالنسبة للمذكر ولا elle بالنسبة للمؤنث. نأخذ فعل سافر voyager. il voyage هو يسافر. elle voyage هي تسافر. إذا نقول elle voyage تسافر. il voyage يسافر. يسافر أحمد يسافر إلى مدينة معينة. il voyage. elle voyage هي تسافر. elle voyage tous les dimanches هي تسافر كل يوم أحد. elle donc elle هي للمؤنث للأنثى. il هو للمذكر il voyage avec son père. avec يعني مع أبيه. son père أبيه. نمر إلى الضمير الآخر اللي هو nous ويقصد به مجموعة من الناس وأنا معهم. إذا nous نحن. nous allons au café يعني سنذهب إلى المقهى. نحن سنذهب إلى المقهى أو سنذهب فقط إلى المقهى. سنذهب إلى المقهى. allons هو le verbe aller وتم تصريفه وأصبح فيه ONS في الأخير لأن nous نقصد به nous allons وفيها S مع A كتحول إلى Z. nous allons au café. nous partons à Paris يعني سنذهب إلى باريس. nous choisissons le meilleur سنختار الأفضل. le meilleur الأفضل أو الأحسن. choisissons سنختار نحن nous سنختار. donc nous choisissons le meilleur. نمر إلى الضمير ما قبل الأخير اللي هو vous يعني أنتم. أتكلم مع مجموعة من الناس أقصدهم أنتم وأخاطبهم هم أمامي أقول لهم أنتم vous ماذا تفعلون. أنتم vous mangez تأكلون. vous partez vous allez au café. donc vous allez au café يعني ستذهبون إلى المقهى. vous allez au café. aller اللي هو الذهاب. vous répondez au téléphone. vous répondez ستجيبون على الهاتف. vous دائما أتكلم مع مجموعة من الأشخاص أو أطفال مثلا. vous allez au café. vous répondez au téléphone. دائما لدينا vous اللي هو ضمير زائد الفعل اللي هو répondez زائد au téléphone un complément. يمكن أن يكون مباشر اللي هو direct مفعول به أو غير مباشر اللي هو الجر والمجرور أو يعني ظرف مكان أو ظرف زمان. إذن نمر إلى الضمائر الأخرى الضمائر الأخيرة التي اللي هي il و elle. il بالنسبة لمجموعة من الذكور و elle بالنسبة لمجموعة من الإناث. ضمائر يعني الغائبات والغائبون. إذن هم وهن يعني هم وهن.
elles vont au café. Ils vont هو aller. سيذهبون إلى المقهى. vont هو le verbe aller ولكن تم تصريفه مع il. إذا كان مع il يتم كتابته ليس aller ولكن vont. Ils vont au café. Elles répondent au téléphone. elles البنات مثلا هن يعني سيجبن على الهاتف. elles répondent au téléphone اللي هو دائما نتحدث عن الزمن الحالي أو الحاضر. سيجبن على الهاتف. elles répondent au téléphone. دائما نرى الآن أن لدينا ضمائر نضيف لها أفعال ثم تأتي بعد ذلك يعني لي كومبليمون اللي هما المفعول به أو الضمائر اللي هي أو الجر والمجرور. إذا لدينا ضمير أو لو سوجي اللي هو لو سوجي الآن اللي هو il زائد لو فيرب vont ولا répondent زائد لي كومبليمون اللي هو au café ولا au téléphone. إذا عندما أريد أن أتحدث دائما أستحضر مع من أتكلم أو ماذا أقصد ثم أضيف له الفعل حتى يمكنني أن أن أتحدث على l'action أو الحركة. إذا صياغة الجملة تبدأ ب le nom اللي هو الاسم le sujet زائد le verbe زائد le complément. لدينا الآن مثلا هذه الصورة كلب le chien داخل منزله اللي هو لانيش. دونك يمكننا فقط قول جملة بسيطة le chien dort أو نقول le chien dort dans sa niche في منزله. il dort dans sa niche هو نائم يعني ينام في منزله. un chien qui dort dans sa niche أو لا كلب لا نعرفه نكرة un chien qui dort الذي ينام في منزله. الصورة الثانية لدينا le chien dort sur sa niche ليس داخل ولكن فوق sur sa niche. regarde le chien dort sur sa niche. regarde on dort le chien dort ينام sur sa niche فوق sa niche. الجملة الأخيرة regarde un chien يعني كلب ليس معرف كلب كي دور الذي ينام كي هو الذي ينام sur sa niche الذي ينام فوق منزله. إذن هنا يمكننا نفس المعنى ولكن بجمل مختلفة جمل قصيرة جمل طويلة أضيف في كل مرة للجملة حتى تصبح طويلة. إذن نلاحظ الآن le chien يمكننا كذلك تغيير الأفعال في كل جملة. le chien dort dans sa niche يعني كلب يعني ينام في منزله. نعوض dort بفعل آخر le chien mange. إذن le chien mange dans sa niche الكلب يأكل في منزله. le chien aboie الآن ينبح ينبح dans sa niche. إذن 3 أفعال قمت بتغييرها فتغير المعنى كليا. فلدينا le chien dort ينام le chien mange يأكل le chien aboie يعني ينبح dans sa niche هي يعني لو كومبليمون ديال الجملة اللي هو المتمم ديال الجملة أو dans sa niche يعني اسم مكان أو ظرف مكان في هذه الجملة. شكرا وتحية للجميع وإلى اللقاء.